خدا بھلو ہستی اسے۔ او طاغت ٹی کل آن بھلا ءِ۔ او کل گڑاتے تینا کلام نا وسیلہ اٹ ودی کرے۔ آسمان اونا جلال ءِ درشان کیک و فضا اونا دستکاری ءِ نشان ایتک۔ خدا نا ودی کروکا ہر گڑا جوان ئس، ہر گڑا خدا نا بھلنی، بزرگی و قدرت نا نشانی ئس۔ خدا وڑ وڑ ئنا بئے و بوچ و حیوان ودی کرے۔ ہندن خدا ڈغار نا مش آن انسان ءِ ودی کرے و اودے ساہ تس۔ دن انسان زندہ و جون اس جوڑ مس۔ او اولیکو انسان نا پن آدم ئس۔ ولدا خدا آدم ءِ تنگان کرے و اونا ترک آتیان اسٹ ءِ کشا و اوڑان اسہ نیاڑی اس جوڑ کرے، تانکہ او آدم نا ارائی و اونا سنگت مرے۔ او نیاڑی حوا پاننگا کہ او دنیا نا اولیکو نیاڑی ئس۔ ہندن خدا آدم و حوا ٹی تینا عادت آتیان گڑاس شاغا، تانکہ اوفک خدا تون خڑکی ودی کننگ کیر۔ اوفک ہمو باغ ٹی کہ اودے عدن پاریرہ، او اوفتے کن جوڑ کننگاسس، اوڑے نہ ڈکھ اس ئس و نہ مرک اس۔ خدا آدم ءِ حکم تس کہ او باغ ئنا ہر درخت ئنا میوہ ءِ کننگ نا اجازت ءِ بیدے اسٹ ئسے آن۔ او پارے کہ اگہ نی دا درخت ئنا میوہ ءِ کنگس تو کہسہ۔ ولے اسہ دے شیطان حوا ءِ ریفسا پارے کہ او ہمو میوہ ءِ کنے۔ حوا او میوہ ءِ کنگ و تینا ارغ آدم ءِ ہم کننگ کہ تس تہ او ہم کنگ۔ انتئے کہ او خدا نا مونا شیطان نا ہیت ءِ منار و اوفک خدا نا نافرمان جوڑ مسر۔ انتئے کہ خدا پاک ءِ و گناہگار اونا مونا سلنگ کپک۔ گڑا خدا آدم و حوا ءِ باغ عدن آن کشا۔ اوفک خدا نا حکم ءِ منتویسر، ہنداڑان شکی ئسر۔ ہندا سوب آن آدم، حوا و اوفتا نسل ءِ ڈکھ و مرک ئنا سزا رسینگا۔ مہروان آ خدا نا است ٹی ئس کہ او امر آدم تون ولدا سیالی ءِ گنڈے، تانکہ او ہر وخت اونا بادشاہی ٹی رہینگے۔ پاک آ کلام ٹی بسنے کہ خدا خواجہ مسیح ءِ مون تروئے، تانکہ او گناہگار آتے بچفے و خدا تون اوفتا پنوکا سیالی ءِ پدا گنڈے۔ خواجہ عیسیٰ نا زند دا ہیت ئنا گواہی ءِ ایتک کہ بروکا نجات تروکا ہمودے، ہرادے کہ خدا دنیا ٹی راہی کننگ نا قول ءِ کرینے۔ یسعیاہ نبی پاریسس کہ اسہ تولوکو نیاڑی اس پڈ پر مروئے و مار اس ہتوئے۔ او پدا ہندن مس۔ پاکا مریم کہ تولوکو نیاڑی اس ئس، خدا نا قدرت آتیٹ پڈ پر مس و اوڑان خواجہ عیسیٰ ودی مس۔ پاکا کلام ٹی بسنے کہ خواجہ عیسیٰ نا ودی مننگ خدا نا کنڈان دا ہیت ئنا نشانی ئس کہ ہندا چنا ءِ کہ اودے خدا تینا حبیب پارینے۔ ہرا وخت آ کہ ہر کس خواجہ عیسیٰ ءِ خنا تو دن چا کہ او خدا نا قدرت و اونا طاغت ءِ خنا۔ او ہر کس ءِ شفا تس و اوفتا گناہ تے بشخفے۔ اوفتے تینا ابدی آ بادشاہی ٹی جاگہ تننگ نا قول ءِ کرے۔ خواجہ عیسیٰ کل انسان آتا گناہ تے بشخفنگ کن تینا جان ءِ قربان کرے۔ او کہنگ آن پد ولدا زندہ مس۔ داڑان ظاہر ءِ کہ اونا طاغت مرک ئنا اختیار آن ہم بھاز ءِ۔ خواجہ عیسیٰ پارے کہ کنے تینا ساہ ءِ تننگ و اودے پدا ہلنگ نا ہم اختیار ءِ۔ خواجہ عیسیٰ نا زند ہندن ئس دنکہ نبیک پاریسر۔ اونا زند دا ہیت ئنا نشانی ئس کہ نبی تا معرفت اٹ خدا نا کلام راست ءِ و بدل مفک۔ دنکہ نبیک پارینو کہ خدا نا کلام ہر عیب آن پاک ءِ و ابدی ءِ۔ خواجہ عیسیٰ پائک کہ آسمان و زمین سرنگور، ولے کنا کلام ابد اسکان برجا سلوئے۔ اول جار خدا آدم و حوا ءِ ودی کرے تانکہ او خدا نا خڑکی ٹی خوش مریر، ولے او خدا غا بھروسہ کتور و اونا حکم ءِ پرغار۔ اوفتا دا نافرمانی اوفتے خدا غان مر کرے۔ پاکا کلام ٹی بسنے کہ کل انسانک گناہ کریر و گناہ نا نتیجہ مرک ءِ۔ گناہگارک خدا نا مونا سلنگ کپسہ۔ ولے دنکہ خدا خڑ اس ایس و ابراہیم نا مار ئنا جاگہ غا خیرات کرے، ہندن او خواجہ عیسیٰ ءِ دنیا ٹی راہی کرے تانکہ او بنی آدم کن قربان مرے۔ خواجہ عیسیٰ نا زند، مرک و ولدا زندہ مننگ نا راستی آ ایمان اتنگ نا سبب آن خدا تون اونا پنوک آ سیالی ولدا گنڈنگا۔ ہنداڑان ہمو کل بندغ آک کہ خواجہ عیسیٰ نا رند اٹ ہنار، اودے منار، اوفک دوزخ نا سزا تیان بچنگور و ابد اسکان جنت اٹی خدا نا مون آ مرور۔ ہرا وخت آ کہ خواجہ عیسیٰ مردہ غاتیان بش مس تو او تینا شاگرد آتے پارے کہ کل قوم آتیٹی کنا پن it draw تننگک کہ خدا ہمو کل ئنا گناہ تے بشخک ہرافک کہ گناہ تیان توبہ کیر، کنا ولدا زندہ مننگ آ ایمان ہتیر و خدا نا کنڈ آ مون کیر۔ او دا ہم پارے کہ ای خدا نا پاک انگا روح ءِ مون تروٹ تانکہ او کنا مخلوق تو سنگت مرے، اوفتے راستی نا کسر نشان ایتے و اوڑا ہننگ نا طاغت بشخے۔ اسہ گناہگار و نیاڑی اس تینا گناہ تیان توبہ کرے و خواجہ عیسیٰ ءِ منا تو خواجہ اودے پارے، نا گناک بشخنگار، انتئے کہ نی کنے مناس، ہنداڑان نی بشخنگاس۔ خواجہ پارینے کہ ہرا وخت آ کہ بندغ آک است اٹ خدا تون مہر کیرہ تو دا، دا ہیت ئنا ثبوت ءِ کہ خدا اوفتا گناہ تے بشخانے۔ خواجہ ہر کس ءِ پارے کہ کنا رند اٹ ببو۔ ہرا وخت آ کہ پاہو نا چٹ اٹ ٹنگوک آ مجرم خواجہ آ ایمان ایس و پارے کہ خواجہ کنے بچف، تو خواجہ عیسیٰ پارے کہ نی اینو نا اینو جنت اٹی کنتون اوار مروس۔ ہمو بندغ آک ہرافک کہ خواجہ عیسیٰ ءِ منرہ و اونا پاروک آ کسر آ کارہ، اوفک خواجہ عیسیٰ تون اواری نا درشانی ءِ دا وڑ اٹ کیرہ۔ اے خداوند کائنات نا مالک، نی پاک و بھاز بھلن اس۔ ای شکر کیوہ کہ نی باوہ غانبار کنتون مہر کیسہ۔ کنے افسوز ءِ کہ ای نا حکم آتے پرغانٹ و گناہ کرینٹ۔ ای شکر کشوہ کہ نی خواجہ عیسیٰ ءِ مون تسس تانکہ او کنا خاطر آن پاہو کنے و ولدا مردہ غاتیان بش مرے۔ ای شکر کشوہ کہ خواجہ عیسیٰ کنا گناہ تا سزا ءِ کنگ۔ ای نا پاروک آ کسر اٹ کاوہ و خواجہ عیسیٰ ءِ تینا بچفوک آ منوہ۔ ای نا شکر ءِ کیوہ کہ نی کنا گناہ تے بشخاس و کنکہ جنت نا درگہ ءِ ملاس، تانکہ ای نا بادشاہی ٹی نیتون اوار رہینگو۔ اے خداوند، ای نے آن خواست کیوہ کہ کنے تینا پاک آ روح ءِ بشخہ کہ او کنتون اوار مرے، او نا کسر ءِ کنے نشان ترسہ کے۔ اے پاک آ روح، کنے طاغت ایتے کہ ای است اٹ نیتون مہر کیو، او نا منشا اٹ تینا زند ءِ تیر کیو۔ اے خداوند، دا دنیا ٹی ہر جاگہ نا صفت و ثنا مرے۔ آمین۔ خواجہ عیسیٰ تینا بندغ آتا بارو اٹ پارے کہ کنا بندغ آک کنا توار ءِ بنرہ۔ ای اوفتے چاوہ، اوفک کنا کسر اٹ کارہ۔ خواجہ عیسیٰ نا بندغ آک ہمو کل اتون خڑکی تخرہ، ہرافک کہ خواجہ عیسیٰ تون مہر کیرہ، او ہڑدے اوڑتون ہیت کیرہ، او پاک آ کلام ءِ خوانرہ، اوڑتون مہر کیرہ و اونا مہر ءِ ایلوفتے کن بیان کیرہ۔ خواجہ عیسیٰ روح القدس نا وسیلہ اٹ تینا بندغ آتے کسر نشان ایتک۔ ہرا وخت آ کہ خواجہ عیسیٰ ءِ اونا آسمانی آ تخت ئنا کنڈ آ جمر تیا ہرفنگا تو اونا منوک آک اونا دا قول ءِ است آ توریر کہ ڈغار و آسمان نا کل اختیار کنے تننگانے۔ یات تخرے کہ ای دنیا نا آخیر اسکان نم تون اوار اٹ۔